جی دوستو، پل 13 تے ٻیٹھے ہیں۔ عدیل اصغر بھائی گاجراں ٻیٹھے کھاندن تے اے تساں ݙیکھو کہ سیف اللہ بھائی کٹھے ہن، گاجراں کھیندن، ڳڑ وی ہے۔ زبردست۔ اڄ جیڑھا نا عدیل بھائی کنے اساں بھرپور استفادہ کریندے ہیں، مطلب اے کہ اڄ انہاں نال محبتاں ونڈیندے ہیں، انہاں دی کمال مہربانی۔ جیڑھی معلومات گھنݨی ہے، گھنݨی۔ اے اڄ اپݨا عدیل اصغر صاحب ساݙے کنے مہمان ہن، انہاں دی کمال مہربانی، محبت۔ تے سیف بھائی دے اپݨا دولت خانے تے ٻیٹھے ہیں۔ تے شام دا جیڑھا کھاݨا ہے، او کھاندے ٻیٹھے ہیں دوستیں نال۔ اے آندے کیا نہیں، تصویراں کیا نہیں، میں ݙسدے کیا نہیں۔ اللہ ہے، اللہ ہے۔ ٹھیک ہے، مطلب اے کہ کوئی بھلئی ٻیٹھا ہے۔ نظر نہیں آوے کوئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تہاݙے ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کردا میرے تمام ݙیکھݨ چاہݨ والے دوست جتھاں وی ہن خیر عافیت نال ہوسن۔ اچھا دوستو، تہاݙے نال ڈھیر ݙینہہ وار نا، جیڑھا ہک رابطہ ہوندے، او فیس ٹو فیس جیڑھی تہاݙے نال ملاقات ہوندی ہے، او نہیں تھی سڳی۔ تہاݙے نال جیڑھا مکالمہ ہوندے یا جیڑھا اپݨا فیس ٹو فیس تہاݙے نال جیڑھی میٹنگ ہوندی ہے، او نہیں تھی سڳی۔ اوندی وجہ اے ہے جو کجھ مصروفیات رہ ڳئی ہے تے برادری دیاں کوئی شادیاں آ ڳئن تے کجھ فوتگیاں آ ڳئن، اوں حوالے نال مصروفیت رہ ڳئی ہے۔ مطلب کہ تقریباً اے جیڑھا ہفتہ ہے پورا میں مصروف رہ ڳیا۔ تے ایں دوران ویڈیوز میرے اپلوڈ تھیندے رہ ڳئے، لیکن ولاگ کائنی ہوندے رہ ڳئے، مطلب کہ اسپیشل ولاگ وغیرہ تیار نہیں کر سڳیا۔ ملکی معاملات تہاݙے سامݨے ہن، تساں خبراں سݨدے پئے وے، ݙیہدے پئے وے کہ ملک دے وچ کیا تھیندا پئے۔ سیاسی افراتفری، سیاسی بحران، اوندے بعد معاشی بحران، تے ول اڄ کل جیڑھا اے بلوچستان the issue چلدا پئے، بارکھان دا اے مسئلہ جیڑھا ہے نا، اے وی تساں خبراں ݙیہدے پئے وے، سوشل میڈیا دے اتے اپڈیٹس وغیرہ جیویں تساں ݙیہدے پئے وے۔ ساݙے معاشرے وچوں انسانیت ختم تھی ڳئی ہے، انسانیت اٹھ ڳئی ہے۔ انسان دی جان دی کوئی قیمت کائنی، کوئی انسان دی ویلیو کائنی، ورتھ کائنی انسان دی جان دی۔ تے لالچ، حرص، اوندے بعد طاقت، اقتدار، اے چیزاں ہن نا جیڑھیاں، انہیں دے حصول دے کیتے انسان ہر حد ہے نا جیڑھی، او کراس کر ڳئے، ہر لمٹ، حد حدود کنے گزر ڳئے، انسانیت دے دائرے کنے نکل ڳئے۔ تے دوست میکوں آہدے رہ ڳئے کہ تساں ایں بارکھان والے ایشو they اتے ویڈیو بݨاؤ، ڳالھ کرو۔ اے مسئلہ بڑا سینسیٹیو ہے، ایشو بڑا ہاٹ ہے، بڑا سینسیٹیو ہے۔ تے ول چونکہ اے مسئلہ بڑا پیچیدہ ہی ہے، کمپلیکیٹڈ وی ہے کہ تساں جیویں ݙیہدے پئے وے کہ پرسوں تک ایں مسئلے دی نوعیت کجھ ٻئی طرح دی ہئی، کل کنے ٻئی طرح دی تھی ڳئی ہے۔ تے یعنی او ٻچے وی بازیاب تھی ڳئے، او خاتون گراں ناز بی بی وی بازیاب تھی ڳئی ہے، لیکن جیڑھے او مرڈر تھئن، او انہیں دا قتل ہے جیڑھا، او ہک مزید معمہ اختیار کر چکے ہے کیس۔ تے ہک سدھا سادہ مسئلہ ہوندے، کیس ہوندے، تے اوندے تے بندہ ڳالھ ہی کریندے، اے کیس کمپلیکیٹڈ ہے۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ ساݙے علاقے دا کوئی مسئلہ وی ہووے، جیندے بارے اساں مکمل انفارمیشن رکھدے ہوسوں، مکمل معلومات رکھدے ہوسوں، ساݙے سورسز ہوسن، تے اوں مسئلے دے بارے ضرور ڳالھ کریسوں۔ تے ورنہ ولاگ ہے حاضر ہیں، انشاءاللہ تہاݙے نال محبتاں ونڈیندے رہ ویسوں۔ کل عدیل بھائی آئے ودے ہن، عدیل اصغر بھائی، تے یوٹیوبر ہن، بہت بڑے یوٹیوبر ہن، فیس بک پیج وی ہے، تے تساں انہاں دے ویڈیو ݙیہدے رہ ویندو۔ بڑے ثقافتی ٹائپ دے ویڈیو ہوندن، علاقے اپݨا وسیب گھمدن پھردن، دوستاں کوں ویڈیوز وغیرہ ݙکھلیندن، تے بڑے اچھے آدمی ہن۔ سیف اللہ بھائی دے توسط نال آئے ودے ہن ڈی جی خان میلے دے اتے، تے ول او شام کوں اتھائیں لڳے ہن سیف اللہ بھائی دے نال، تے رات انہاں دے کٹھے گزاری سے۔ کوئی خاص ٹریے پھریے کائنی سے، تے کھاݨا شاݨا کٹھے کھادے سے سیف اللہ بھائی دے جاہ تے، انہاں دی بیٹھک دے اتے رات کوں کٹھے رہ ڳئے ہیں، چر تک گپ شپ کیتی ہے۔ تے صبح ول میں شاپ تے لڳا ڳیا تے او ایویں ٹر پھر کیتے انہاں نے کوئی اپݨے علاقے دے وچ ویڈیو شیڈیو بݨائی نہیں تھا۔ تے ساݙی ایہا گزارش ہے تمام دوستاں کوں، جیڑھے یوٹیوب چینل تے نویں آئے ٻیٹھو یا جیڑھے یوٹیوب چینل تے آندن، آ کے ویڈیوز وی ݙیہدن تے چینل کوں سبسکرائب کائنی کریندے، انہیں تمام دوستاں سے گزارش ہے کہ یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنو۔ ساݙے نال جڑے رہو، انشاءاللہ تہاݙے نال محبتاں ونڈیسوں۔ تے فی الحال تہاݙے کول اجازت گھندے ہیں، ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔